یک مردمے اگاں اے کارا نہ کنگا ایں، اللہ سبحانہ تعالی اے مردمے دعا قبول نہ کن۔ و آ کار چی اے؟ و آ کار کجام اے؟ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی یک حدیثے توکا، والذی نفسی بیدی لتأمرون بالمعروف ولتنهون عن المنکر او لیوشکن اللہ ان یبعث علیکم عقابا منه ثم تدعون فلا یستجاب لکم۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم قسم ورگئیں، والذی نفسی بیدی، منا آ ذات قسمے کہ ہمائی دست منی محمد صلی اللہ علیہ وسلم جانے۔ اللہ سبحانہ تعالی قسم ورگئیں۔ یک مردمے اگہ ما شما بھی یک گپی سرا قسم بہ ورے، اشی مطلب آ گپے میں اہمیت ء، آ گپا قیمتے ء، آ گپا وزنے ء۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم قسم ورگئیں گپے سرا۔ چی فرمائنی واجہ کہ اگہ تو مردمانا نیکی نیمگا دعوت نہ دے، او برائیا چہ نہ بچارینے، بدے عملا چہ نہ بچارینے، نیکی دعوتا نہ دے، نیکی حکما نہ دے، چی بی؟ او لیوشکن اللہ ان یبعث علیکم عقابا منه، اللہ سبحانہ تعالی عذاب شمے سرا کیتی۔ اگہ تو مردماں نیکی ء چہ، نیکی ء دعوت نہ دے، حرابی ء چہ نہ دارے، اللہ سبحانہ تعالی عذاب کے۔ آ عذاب چی اے؟ زلزلہ کے، سونامی کے، لوگ برباد باں، چی بی؟ فرمائنی واجہ نبی صلی اللہ علیہ وسلم، ثم تدعون فلا یستجاب لکم، تو وتی دستا چست کنے اللہ سبحانہ تعالی بارگاہ کہ اللہ سبحانہ تعالی منی دعا قبول بکن، اللہ سبحانہ تعالی تئی ہچ دعا قبول نہ کن۔ اے مزنیں سزا، عذاب ہمشی کہ دعا قبول نہ باں۔ مرچی ما بچاری وتی حالتا، انچو مردم دعا کنگایاں، چچو مردم دعا کنگے وتی واسطہ، وتی ملکانی واسطہ۔ اللہ سبحانہ و تعالی مردم دعا کنگے، یا اللہ فلسطین، یا اللہ سیریا، یا اللہ بلوچستان، یا اللہ شام، یا اللہ مسجد قدس۔ یک سوالے، نعوذ باللہ من ذالک، اللہ سبحانہ و تعالی اش نہ کنگے؟ اللہ سبحانہ و تعالی نعوذ باللہ من ذالک اش نہ، اللہ سبحانہ و تعالی ہما ذاتے گوشی، وقال ربکم ادعونی استجب لکم، شمئے دعا من قبول کناں۔ و اذا سألک عبادی عنی فانی قریب اجیب دعوت الداع اذا دعان، من شمئے دعا قبول کناں۔ پرچا قبول نہ کنگے اللہ سبحانہ و تعالی؟ وجہ چی اے؟ وجہ ہمشی کہ دین کار نہ بیگے، مردمانا دعوت نہ دیگے۔ مردم، یک مردمے کہ گندگے آئی دیما حرابے کار بیگے، بدے کار بیگے، یک مردمے برائیں عمل کنگے، بدے پہل کنگے، بلے آئی داری انت، آئی ہچ نہ گوشی، یل داں آئی، آئی حال سرا۔ نہ آ مردمارا نیکی دعوتا داں، آ مردما نیکی دعوتا بھی نہ داں۔